دروازو اهو ٽيهين رپين وارو. مان ڊڄان ٿو ڊون تون مان ٿو هڻان. در کليل هو ڇا؟ خيال ته ڪر ٿو نه. بيستي ٿي وئي. امان چوندي پٽ جيڪو ڪاروبار ملئي ڪري وٺجان، بک ڪڏهن به نه مرجان، نه وري ڪنهن جي غلامي ڪجان ڇو جو ڊون برينڊ آ. روزي ڪيون ٻچن جي، صبح کان وٺي ماڻهو واندا لڳندا هي ته ڪم ڪر هي هي روزي آ نه، ماڻهو وري چوندا اسان سڄو ڏينهن رلون ٿا اسان کي روزگار ئي نٿو ملي، هي ماڻهو کپائيندو هينئر 700 رپيا پاء ٿي ويا ني، ههڙيون اهو شيون مون کي ملن هي ٿيلهيون. هي ٻچن جي روزي آ نه ڀا. ماڻهو چوندا روزگار ڊون وٽ ملن ته مان هنن کي ڊيلي روزي ڪرايان. ڊون؟ ڊون. ڏي هل هل. الله مون کي ملايو ڊون يقين ڪري مان ڏاڍو پريشان آهيان مان اهو ئي دعائون پيو گهران الله سائين هڪ چڪر مون کي ڊون سان ملا. حڪم حڪم معشوق تون سڙن جو سردار ٿي ڪري تون اسان جو سردار ٿي ڪري تون پريشان حڪم. هتي ڇا ٿو ڪرين ڊون تون؟ ڇو روزي ڪرايائين يا؟ نه نه روزي تون ڀلي ڪر هي. هي پاٺا ٿو مڙي امان چيو جيڪو ڪاروبار ملئي نه پٽ ڪري وٺ ڪنهن جي غلامي پسند ناهي ڊون کي. پاٺا ٿو ميڙيان ان جي ڪري هي کپائيندم هينئر مهانگائي وڌي وئي آ هينئر روزي ڪئي 700 کن جي کپائيندم وڃي حڪم. يار ڊون مان ڏاڍو پريشان آهيان يار. ڇو معشوق؟ هڪڙو همراهه آهو منهنجا پئسا کايو ويٺو آ، 6 مهينا ٿي ويا اٿس مان هن جي در تي وڃان ٿو مون کي ڌڪ چنبا هڻي پئسا به منهنجا. توکي؟ ها ڌڪ چنبا هڻي مون کي ٻاهر. ڊون جي هوندي سوندي توکي ڌڪ ڦاڙي نه ڇڏيانس. حڪم ڪر. ههڙي هي ڊون. گهڻو مال اٿس؟ اٿس ڪروڙ ڏيڍ اٿس. زندگي ٺهي وڃي. پاٽا ميڙي ميڙي تباهه ٿي ويو. نه ڊون. ۽ 300 روپيا اٿس يار. 300 اٿس. گهڻا ڏيندي ڀلا ٻڌا وٺرائجان. تون وٺندي ڊون مون کان؟ وٺي ڏيندومانء هن کان وٺي ڏيندومانء تون مون کي گهڻا ڏيندي ٻڌا ته مان پنهنجي روزي ڦٽي ڪري. ڇا 5 روپيا؟ 50 روپيا 50 روپيا توکي ڏيندس. 50 روپيا مان پنان ٿو. پيسا ٿو وٺي آئين 300 روپيا. تون 50 روپيا ٿورو وڌاء ٿورو وڌاء. اڙي ڪڪڙ مان نڪتل ڪنو بٺ هتي ته ڏسي پيو ٿو يار هتي ميڙي پيو ٿو ڪچرو. هي روزي آ منهنجي هن مان مان 700 800 ڪمائيندم. هوڏي به 50 روپيا ڏيائين ٿو نه يار. ٿورو وڌاء. حڪم آ تنهنجو ان کي ڦاڙي ڇڏيندم بس تون ٻڌاء. 70 وٺ يار 70 وٺ يار ڀلا. 80 ڏي 80 ڏي مان به بيروزگار آهيان اڄ امان آيو چيو آ پاچڪو هن تائين ڳولي اڄ روزي تي آيو آهيان. ڏوڪڙ وٺي ڏيندين مون کي. ڏوڪڙ توکي وٺي ڏيندم ڏوڪڙ تنهنجا کائي وڃين نه مان پاٺا کپائي توکي پئسا وٺي ڏيندم حڪم آ تنهنجو بس ڏيکار مان کي. اچ. هي کڻي هلان رکان. اهو ته رک لعنتي ڇا ٿو ڪرين. روزي آ. گهڻا ڏينهن منهنجا پئسا کاڌا اٿس ڊون. حڪم آ تنهنجو اڄ ائين گيلي گيلي هڻندومانس زمين ۾ هڻندومانس ائين هيئن ڪري هڻندومانس حڪم آ تنهنجو اچ. هي ڙي وڌڪڙا ڊون. حڪم آ تنهنجو. کڙڪايا دروازو هڪڙو ويٺي بيجان. ڊون جي هوندي در کڙڪائينس گري پئيس. ڀڃي ڏيس دروازو اهو 30 رپين وارو. مان ڊڄان ٿو ڊون تون مان ٿو هڻان. در کليل هو ڇا؟ خيال ته ڪر ٿو نه. بيستي ٿي وئي. اڙي رمو. دٻيس دٻيس مان ويٺو. ڪاڏي وئين؟ نڪري آ اڄ مان ڊون کي وٺي آيو آهيان گهڻا ڏينهن تون منهنجا پئسا کاڌا آهن. صحيح ٻڌاء لعنت پئي سڄ ڊون کي وٺي آيو آ معشوق. صرف 300 روپيه جي لاء ڊون کي وٺي آيو آ. اڄ ڊون سڀ پئسا توکان ريڪوري وٺ. مرگي جي بيماري اٿئي ڇا؟ دٻيس دٻيس. اچ ٻاهر لي ڊون. اباڻي ڊون ڇا ڪندو ڇا ڪندو رمو. ڊون ڊون آيو ڊون ڊون ڊون. اڙي پري ته ٿي. ڪاٿي ڊون ڪاٿي آ ڊون. ڊون کي ڊون. ڊون مان آهيان مون کي ٿو ڌڪ هڻين. صحيح ٻڌاء هي ڊون آ. مان آهيان ڊون. نٿو سڃاڻين تون. چريو ٿي ويو لڳي ٿو چريو ٿي ويو اٿئي. ڊون. ڊون جي خطرناڪ. هي ڊون آ. تنهنجي دهشت مان چريو ٿي ويو ڊون. تنهنجي دهشت مان چريو ٿي ويو آ. ڊون. هي ڊون آ. هي ڊون آ. ڊون جي بيعزتي ٿو ڪرين. ڊون ٿو ڳالهايان ڊون. ڊون تون ئي. ڊون آهيان مان. هي ويٺو هجي ڄڻ ماڻهو چوندا ڪير ڪتو لنڊ لاهي ويو آهي. ڊون. هي ڇا آهي ڊون؟ ڊڄي ئي ڪونه ٿو. ڊون ٿو ڳالهايان توکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي پئسا وٺڻ آيا آهيون اسان پنهنجا پئسا. اڙي 5 منٽ هيڏانهن ٿي تون. ڊون کي چنبو هنيو اٿئي اهڙو چنبو هنيو اٿئي ٽي ڪنڊيون کاڌيون اٿئي دنيا وارن کي خبر پوندي معشوق ته ڊون جي ڪيڏي بيعزتي ٿي ويندي دهشت ماڻهن مان نڪري ويندي معشوق. هي ڊون آ، هي ڇا هي وار آهن ڪڪڙ جو پڇ آ، ههڙا ڊون هوندا نه، منهنجو ساهه ڪڍي ڇڏيو اٿئي، مان ڊون ڊون پري کان ڪندو آهيان، منهنجي مايو ڏاڍي ڊڄي وئي آ، مان ڊڄي ويو، مان چيو ڪو ڊون ڪو وڏي بلا هوندي، هي آڱٺي جيترو تون ڊون وٺي آئين هان، هي هي ڊون آ، هي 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 ڊون آ. هڪڙو رک رک اهو رک رک ڀائي جان رک هڪڙو منٽ السلام عليڪم. وعليڪم السلام. هلي آ تون پاٺا بيٺ پاٺا تنهنجو ڌنڌو اهو آ تون ڊونگيري ڪونه ڪر خوش رهجان. هاڻي 300 جو نالو نه وٺجان. توبه داري. 300 ٿا وٺڻ اچن. هلي. مار پئس. هيو ته سچ ۾ ڊون. رمو جي دل ڪٿان اٿئي تو. چڱو ٿيو جان ڇٽي ويو هليو.